اسلام عليڪم سائين دوستو هي مامو آهي هن جي وار چڙهيو لڳو هو وارن کي سو هاڻي ماشاءالله هي شهپرن کي جيڪو آهي هتڙي ختم ٿي ويا صفا هاڻي آب زمزم هنيو اٿئي ماشاءالله هي سڄا اچي ويا اٿس هيڏانهن ۽ هيڏانهن ڪجهه هيس هيڏانهن هن سائيڊ کان هي اٿس هيئن هي آهستي آهستي پاڻي هڻندو ٿو وڃي آب زمزم جو هيڏانهن هي صفا ڪا شيء ڪونه هئس هتڙو هي سڄو هي ملڪ جيڪو آهي صاف لڳو پيو هيو هاڻي ماشاء الله هي اچي ويا اٿس وار اچي ويا اٿس هي وڏا معجزا آهن آب زمزم جا سائين هي آب زمزم پاڻي هنيو اٿئي وار اچي ويا اٿس هي اٺن ڏينهن ۾ ڪم ٿي ويو آهي سائين چاچا ٻيو ڇا ڇا هنيو اٿئي؟ مان جان ڏس ته گهڻا ڏنو ها پر پوء مان اهو ڪيو آب زمزم جو پاڻي هنيو وار ٿي ويا مديني سائين جي ڀلائي واه واه سبحان الله هي وار اچي ويا واه واه شهپرن کي به يڪو هنيو هي ها ڏاڍو خوش ٿيو آهيان شهپر ڏاڍي هنيم ها جيڪي گنجا آهن ته اهي به هڻن ني هاڻي ها ها اهي به هڻن ها اهي معجزو ڏسن ها سائين ڏسن ڏسن واقعي واه معجزو ڪيئن آهي واه واه سبحان نٿا مڃن ها ڪي ڪي نٿا مڃن ڪي ڪي نٿا مڃن واقعي سائين ڏسن ته آهي ڇا ها سائين نبي سائين چيو آهي ته ان ۾ غذائيت به آهي ۽ شفا به آهي شفا به آهي واه واه توهان کي شفا ملي وئي مون کي ملي وئي واه واه سبحان الله سبحان ماشاءالله هي دوستو هي ڏسو هي وار ائين اچي ويا اٿس هي ماشاءالله هي سڄا وار اچي ويا اٿس آب زمزم هي ڏسو نه هي ڪا شيء ڪونه اٿس مان هي اٺ ڏينهن اڳ ڏٺو هومانس مان چيو ماما هي وار ڪيئن آيا تهان ڏي چي ماما هي آب زمزم هنيو آ پاڻي واه واه سبحان الله هي وار اچي ويا اٿس آهستي آهستي هي اٺن ڏينهن ۾ اچي ويا اٿس هي آهستي آهستي سڄا اچي ويندا انشاءالله تعالي سبحان الله ماشاءالله ماشاءالله.